أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 2 سورة البقرہ آیت نمبر 164 کی مشق کرتے ہیں۔ ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. الف زیر نون ان نون زبرنا ان فا زیر یا فی خا زبر لام خل قاف زیر سین قس ان فی خلق سین زبر سا میم کر زبر ما سما واو کر زبر وا سماوات زیر تی سماواتی واو زبر لام وال الف زبر را ار والارض زیر تی والارضی واو زبر خا وقت زیر تی وقتی لام زبر الف لا وقت لا فا زیر لام فل وقت لا فل لام زبر یا لیل لام زیر لی وقت لا فی اللیل واو زبر نون ون نون زبر نا ون ہا زبر الف ہا ون نہارا زیر ری ون نہاری واو زبر لام والفا پیش لام فل والفل کاف زیر لام کل والفل کل لام زبر لا تا زیر یاتی والفل کلتی تا زبر جیم تجرا زیر یاری تجری فا زیر لام فل با زبر ہا بح فل بحر زیر ری فل بحری با زیر بی میم زبر الف ما بی ما یا زبر نون ین فا زبر فا ین فا عین پیش نون ان ین فا ان نون زبر الف نا سین زبر سا ینفع الناس
واو زبر وا میم زبر الف ما وما الف زبر نون انزل زبر زا زبر زا انزل لام زبر لام لل انزلل لام کھڑی زبر لا ہا پیشو وما انزل اللہ میم زیر مین نون زبر سین نس منس سین زبر سا منس سا میم زبر الف ما من السما حمزہ زیر ای من السماء میم زیر میم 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 زبر الف ما میم ما حمزہ دو زیر ان میم ما ان فا زبر فا الف زبر ہا اح فا احیا زبر الف یا فا احیا با زیر بی فا احیا بی ہا زیر لام ہل فا احیا بہل الف زبر را ارضا زبر دا ارضا با زبر عین بعد دال زبر دا بعد میم زبر وا موتا زیر تی موتی ہا زبر الف ہا موتها واو زبر وا با زبر سا بس و بس سا زبر سا و بس سا فا زیر یا فی ہا زبر الفا فیہا میم زیر نون من کا پیش لام کل من کل لام زیر لی من کل دال زبر الف دا دال زبر با دا با زبر با دابا تا زیر واتیو دابتیو واو زبر وا تا زبر سوات تس و تس را زیر یاری و تصریف فا زیر فی و تصریفی فا زیر را فر و تصریف را زیر ری یا زبر الف یا ریا حاضر حی ریاحی واو زبر سین و سین زبر سا و سا حا زبر الف ہا و سحا با زیر لام بل و سحابل میم پیش مو سین زبر خا سخ مسخا زبر خا مسخر را زیر ری مسخری با زبر یا بین نون زبر سین نس بینس سین زبر سا میم زبر الف ما سما حمزہ زر ای بین السماء واو زبر لام وال الف زبر را ار والارض زر ضی والارضی لام زبر لا الف کھڑی زبر آ لا آیا کھڑی زبر یا لا آیا تا دو تا زیر لام تل لا آیا تل لام زیر لی قاب زبر وا قول قومیم زیر یامی لقومی یا زبر عین یا عقاب زیر قی یا عقی لام پیش والو یا عقلون ان زبرنا یا عقلون ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتسريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان فی خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء
فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتسريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتسريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।